من شکر کن تا 100 سال. من و مروارد جان جن و مر صدق. یعنی ای بانک سر من دلجمه. گوشی چیه؟ ایشی گوشی من نچاری اصلاً. یعنی چاری ہاں، بلے دیگه بزو، اصلاً بزو. بیا. چی ما؟ شما بچار چی ما بارے؟ بلے دلجمه. ای بانک بچاری. ہچ چی نی انشاءاللہ. شی، شمبل شی کئے؟ ہاں؟ شی کئے تر شی گوشم؟ ہچ کن. شی کئے؟ ہمشی یک دوست کئے؟ یک دوست، ہاں؟ شی، ہاں. دلجم بہ. چا چی نکنه؟ ہاں، شک و مک ہمنی کار نی ندرو. شی ہر چه درآمدی نہیں، چه دلجم. یک دوست دیگه، نوشتگی بچه. گرا که معلومه، نامه هم بیوشی کرته. چون تو وتی یک دوست اینچو ہم گپ جته؟ من ودی یک دوست گپ جته؟ چه گپی من ودی یک دوسته؟ اگه من گپی ها و تو باد بجنم. بچه دیم شان منی حیا و غیرت و ایمان دیگه آزمایش مکن. شالا په په شک شعبه کپه من چونی مردمیو. باور کن. شمار بابا، باور نه مزار جست کنی. مزار من شاهده. راسته. شمبل، تو من درستیں جواب داں، باور کن. اے یک دوست منی حالا الما یکی چہ ہمایانے. شمبل، واجہ، بچار شمبل، دوست، دژمن، درستیں جواب وش وش داں. آنی مرواردی جواب بدہ. بلے کہ زنگی جتے. شی چی کسے؟ من ملک خبرنگارم، پہ من زنگ مجن، پہ کے زنگ بجنم؟ بلکہ زنگی جتے، من آ جتگی، زنگی جتے اصلاً. جتگی زن، پہ من زنگ جن. بلے دیگه مردینم پہ تو زنگ جتا. بلے کہ مردین، تو جنین پہ من زنگ جن؟ باور کن، یعنی پہ من زنگ نہ جنن، من بزانم جنینی، من دل شک کن، من دستم چو لرزن، دلم ترسی اصلاً لرزی، باور کن. راست گوشی، من شاہدم، باور کن. وہدے مئے شمبل جان یه عادتی ہست، ہر کسا پیام یه چیزی دات، گوشی تی عکسان دیم they. گوشی تی عکسان دیم they, بیچاری جنینی، باری مسکینی. آو. ہاں شمبل، تو جنینان گوشتے عکس راہ بدے؟ باشی ڈامپی. شی نزان ہچ چیزه. شی گوشی عکس دی، من گوشته عکس دیم they, بل پچی من گوشته؟ من گوشته چارم باره تو جنینی یا مردین جنینی که من خبر مکنم ونی. من وتی آ دنیا سوت نکنم. باور کن. راست گوشی، من شاہدم، پرچی کہ زانئے نا۔ منتوار مزار جان، تو مئے ناکو وژنام کت، نہ لوٹنت شاہدی ہما۔ اڑے مزار، تو گشت بروانی پیم کنے، جت چمیت کور کو۔ بلے من علم ہوں، خوب خوب علم ہوں کہ شمبل چشیں کار نہ کن۔ چہ ہما ہوردیا کہ یہ شمبل تک، یعنی یہ پہ یہ سندار استگ، شیا سلیں کاری نہ کتا۔ بلے من زانوں، من ہم بہ شمبل صدکوں۔ بلے بگوشیت یک دوست کئے، رندا من قبوله۔ خب مرواری جان، به جای اینکه شک کنی، زنگ بزن به شماره، معلوم می‌شه کیه دیگه. راست میگی۔ دیدگ جان بیا، گوشیت بیا، بیا اے شماره بگر و گوشیت چک کن۔ بچار شماره ہمشیه۔ الو۔ ہاں۔ الو، واجہ تو کئے؟ تنی کس جیہند ءَ جست نہ کتہ کہ تو کئے؟ آں، تو جیہند ئے۔ کئے تو؟ من ہم یک دوست۔ جیہند۔ یا جیہند اینچو وت می سرا کپتہ، یک دوستوں، یک دوستوں، یک دوستوں۔ شمبل۔ ہاں۔ بیا دودا انت۔ دودا انت، الم بزوروں جنین نہیں، نہ، نہ، دلجم۔ دودا انت، جوابی بدے۔ الو۔ جان، کجا بچہ تو؟ یک ساعتی ما وداریں واللہ۔ ہاں، می لوگا۔ تو کجا؟ جا؟ دیستوں، دیستوں۔ واشیں۔ یا حتی دودا۔ برینو۔ منی ما، تو گوشے من پت چے کن؟ تئی پت ہچ زانگ نہ بیتی۔ ہمے ہنی کہ بیا برزا بگوشیتی آزماش نہ لوٹی۔ ہدا مکن۔ گوں یکی می چوکانی گندگ ہنی زان آزمایش ضرور۔ و من حیال شکی ہم نہ کرتہ۔ منی پت آیگیں برزگا، تو پہ آزمائشان بگو بے۔ چارو چیے؟ ما وت زانو، ما وت زانو مرچی حکیم آیگ دودای کارے۔ وے، شما چی گپاں؟ دودا پہ چیے؟ کہ مارا پہ ہمیں آزمائشان کاراں راضی بکن۔ زانے اگہ آزمائشاں ببیت، چی بیت؟ شریں کاری۔ حکیم بیچارہ رپتہ درمانجاہ۔ ساعتی مان ترتہ مشم لوگا پہ آپ چاہ ورگا۔ گوہرام، تو ملک کماش و مسترے۔ یکی ایت تو لوگا، زان مقصدی ہستی؟ ہمے چوکا پہ چی چوش گوشی؟ دودا پہ زوری آرتگن۔ حکیم یا کار ہدا ات کہ ما شما سرپد بیں، شریں کاری بکنیں۔ گوہرام، درستیں آزمائش سیل در نیاینت۔ مرد آزمائش کہ کم کو دل جمتر بیتیں۔ بزان چیے کنتے؟ جنت، ہنی درستیں ملک مہلوک تو صحیح کتا؟ دیمے ہفتہ چوکانی سیریں۔ شیر بہا مہرن تو گیشینتا۔ گو تو برے آزمائش دے۔ آزمائش شر در نیا۔ گو تو چی؟ چہ حالی بی؟ اصلا نلوٹی آزمائش۔ چی؟ دیمی ہفت چوکانی سیرے۔ ہمیشی کہ شاکر کو بازیں۔ منتوار شمبل جان، منتوار۔ تو شمبلی کاراں اگہ گوہرام سرکیچ بوا، شاباشی کارے۔ و من چوک کاراں درو شریں کارا۔ پہ کاکا شمبل یه چاپی بجنیه۔ منتوار واجہ، منتوار۔ بلے ہنو نیم کارشیگم بہ من دل۔ نیم کارشیگم کہ من پہ بمنی و ما شما آزمائش بگرے۔ آدگہ نیم کار ہما آزمائش جند نہ، ہمائی کہ جواب چیے بی۔ یا خدا جا، تو و ندرو، تو و ای کار خیر بکن، شان ما دل بدن، ای کار خیر بی خدا جا۔ ما ورنای ہمیں منی یکیں واہگ پورا بکن۔ آمین، آمین کنے، شی خیر بی نہ، بہ خدا دگہ من ہیچ گم نی تئی دنیا۔ یا خدا، مئے دل واہگاں پورا بکن کش کراں۔ آو۔ ہاں، درستانی واہگ پورا با، چاپے بجنے شوقیں۔ ال مبارک، منی چم روک ترارا واشیں با، مل منی دل جان، ملگے روچیں، لیلڑے لاڑے، لیلڑے لاڑے۔ بدار تو، ساکت بو۔ من مات بیچارگ زنگ جنگ باریں گلے چطورے۔ الو، سلام من مجی، تو جوڑے؟ چطور من ما؟ چی؟ حرامے؟ من پہ جن؟ تو بگوشت زنی آزمائش بگر چی بیتے؟ تو راضی کتی نا؟ شر۔ باش، باش۔ یان۔ چی بو؟ من پہ رضا نبیت پہ آزمائش گرا۔ دگہ ہفتے می سیرے۔ تو پچ مت چوک تے گولتا؟ ہچ گوہرام، تو بل برو، من رند تر شون چی بتر۔ پچی گری؟ پچی وت نگوشی؟ ترا چونے انچوک؟ ہچی منی پت، ہچی۔ ہچی تو بگوش ہمائی۔ منی پت مہناز دوست سک شوکے، من سک دوست بیته۔ تو پہ مہناز گپته، من دوست من کلاگ بگرن کہ من مبی۔ و شاکی، تو ہورمه چش و هم چشی داری۔ شاید بدے تو به همه سر دست پوچ گره۔ تو دیگه هنا لازمه که جنت به فکر تو باش، نزدیک آروسان تو ره۔ دیگه لازمه تو ره پوچ بر آروسان۔ گوہرام و جنت، این تو سرسر جنن، ہمے سیر سامانان گیب کت نکنن۔ انگہ دیم مردمان لوٹن تو پیش دارن، چہ ما کمتر نہ۔ بلے آن کت نکنن۔ آن کار نہ۔ ناکو گوہرام ہمے شورای بداری بازیں کہ پہ سر ثواب تئیں۔ منی پہ، اگہ تئی مال و میراث مہ بیتیں، ناکو گوہرام سرا کئی بھروسہ کو؟ کیه؟ گوہرام بابا جان۔ اوہ، بابا جواب شی بده۔ دل جم بوته؟ ہاں بابا، جواب شی بده۔ الو۔ او گوہرام، چون تو؟ ماشا سک دل سیاہ ہمی کارباران سیری۔ ہاں۔ چی؟ آزمایش؟ اپا آزمایش دیگه چی؟ آو، حکیم نه، حکیم پت من جا یاروں۔ مگه چی قرار پاک چکا حکیم چوک لنگ لوچ ببا؟ میران، گوشی رو بده منه۔ بچا گوہرام، من نزانوں۔ ما آ شپی ترا من گو سیر الم کن۔ بل تو انگہ داشتہ ہمے جنینی گپانہ۔ من نزانوں، بیا گوں من لوگبانو گپ کن۔ گوشی۔ وعلیک سلام۔ آزمایش دیگه چیه گوهرام؟ هر رو چه لزومی داره؟ هر رو شما یه بهانه دریاره. مگه من و میران آزمایش داده؟ یا تو رو جنت آزمایش داده؟ هر رو یه هبر و هوندوسه. بابا گپ گیشته ازی فایده نداره والله. خوبه، خوبه. ما یه چیز شما، این بهانه شما هم قبول داره. نه چه گپی؟ نه چه گپی والله. خداحافظ. چی؟ آزمایش چی؟ فیلم جنت خانم قبل عروسی دیگه. نمی‌دانی شانه؟ یکی هم ڈاک شما پوره کنه. بلے من نیلوں کہ جنت دودا بوت براتی زامات بکنتیں۔ من زانوں جنت واہگ ہمشیگیں، بلے من نیلوں۔ جنت و توف دودای خداشان هم باش که وصلت بشه. ما والا واستیم وصلت سری صورت بگیره که شما برین سر هانه زندگی راحت. مگه مدانستم چنین حرام، مگه مهشتم تا 100 سال سیاهی وصلت بشه. تو ہے گم مکن۔ شان درست روت لوگ جاہاں۔ دودای واہگیں۔ مہناز، تو نزانے۔ دودا کو ہدا ہدا ایں منی پیت زامات بکن تو مباجی۔ حالا ہنو تو ملورے۔ شان ملورن، درستان ملورن۔ چیه بیته؟ پریشان مبی، یه حیر تئی کار ہے۔ حتما خیر تئی بوته۔ شاہی، من گوشوں حیر، باور کن۔ گلتاک زنگ جنگ۔ گلتاک؟ باریم چه چیه گو؟ بزگ بیچاره۔ الو۔ سلام گلتاک۔ سہیگ بیتوں من، ما زنگ جت گوشتی کہ من پہ چو گوشتہ نبیت، نہ منتگی۔ چی؟ تر حرام ہے، ہاں۔ تر بگو جان من پتے۔ واللہ۔ واللہ۔ واللہ ورگے۔ من ناکو چی گوا؟ ناکو میرا این رضا بی؟ اڑے من پہ زنگ جتا، شر، شر گلتاک۔ من پہ زنگ جتا، من ناکو میرا، من پہ رضا بوتا، من ناکو میرا رضا بوتا، درو رضا ہے۔ رضا بیتا کہ من بریم می آزمایشان بگیرم۔ یا اللہ جان شکر، من نک خدا شکر بکن۔ یا اللہ شکر۔ بچہ چاپی بجا۔ من زان، من گوا کہ تیشی حیری ہے، خدا مدل دات دیگه۔ اے گوہرام ہچ زانگ نبی، ہوبی۔ اگہ پدا مہ ٹگلیت دیگه۔ نہ ٹگلی من ترو، انشاءاللہ نہ ٹگلی۔ من امیت چہ وتی خدا ای کار بکن کہ من پہ مہ ٹگلی، من ترو۔ بہ خدا۔ خدا شکر۔ ہاں، شکر، نہ ٹگلی تپاک ملکا۔ آقا نودان مئے رو کر بیلو۔ تو بگو۔ نودان شر تو واش ماشاءاللہ گچین کتا نا؟ بلے دو چاپی واسطہ سرمستری ہم بھیل گون۔ من چارو ہر کہ ڈڈ دیگه۔ دیدگ من چیه پتی دل؟ من برازات نہیں؟ ہیں؟ من دیدگ دوشی پریات کرته، من گوشته نه. دیدگ جان هر که ڈاکٹر من ایلو. اوه. شیکه؟ شیکه؟ تو برے؟ هو. دلدوست، بی؟ دلدوست. اوه، دلدوست. بچار مرته یا وابه؟ دلدوست، دلدوست. چون تے؟ من زندگو؟ زان تو قرار تو بمره؟ آها، ها. بلے دگہ رندی وت چہ مزنترین جاہ ملک دور دیاں. تو دگہ بدکول مبو. من دوشی گوشتہ وتا کشوں. آنیا گوتی چگل دیا نہ مرتگوں. تو وتا چہ سر چگل داتا؟ ہاں. تو بچہ یہ بلائیں دیوال سرا کپتگے، ترا ہچ نہ بیتا؟ اوہو، تئی جاگہ ہر کا بیتے چون چون بیتگا. تو سکیں بات والا یہ دلدوست گور. شمبل، تو یہ بلائیں دیوالا بچار. تو بچاری؟ بچہ سر اے دیوال تو چگل داتا؟ اے دیوال؟ نو واجہ کئے باورے؟ پدا، پدا. دیوال شیگے. مردم ہندگے گیرتے. اے ٹاگیان چی ہیں بچہ؟ سر اے دیوال ہمی توسگ ہم بازے. نک مرگ. من تری جوستے کنوں. تو وڑے چونکا روچی سری ڈانکاں لیکہ با سری دیوالاں باناں مزنیں. تو نک نہ مرتہ. سری دیوالاں گوتے دور دو. منی گوانکو. بدے منا، عبدال. او زار شیا ہاموشیں. اگہ زنگ بجن. او واجہ، من رو کریچ کاپہ گوانکو شارژ کنو. پہ من دعا کن نادرو. واش. شیا چا؟ ما چہ وتی ڈامپی سرپد نہ بیت، تو یا چہ من ڈامپتریں. گنوکی چی یہ ملک دامگ انٹرنیٹ زاب زاب نہ رو جندو زوال کن کشی. تو بچار، مشتا من ڈامپیاں وار کن. بلے نہ پارٹی باز ہے. پارٹی باز ہے، ہاں؟ تو گلت کہ ڈامپی ہے. شی بچا، گوشی دے دور دے. آئی چیے؟ اچھا، شیت نبو، دلدوست، بوشت. اڑے ویل کن، الم ہمیں سند کاب زاناں. چی روچی 10 دانا گوانکو بدل کنتیں. دلدوست. شی ہنچو ریٹا و پیٹا را. تو چی گو؟ تو گوانکی سند ایشی؟ شیدا جان، تو کہ منا یل دات، من ہم وتا بان سرا چگل دات. شیدا؟ شیدا کئے؟ دلگوش، چہ مزار دگہ چی نوشتہ؟ شیدا جان، من اگہ مرت و شتوں، بلے آ دنیا ہم تئی وداروں. بلے من گوں وتی مرکا یک پہری کارے پہ تو کت و شتوں کہ درستانی دیما پہر کنے کہ منی دلدوست پہ من چش گنوک و ریٹایت، منی واستا وتی جت و پٹینت. بزان و پہر بکن کہ من پہ تو ارزانی عاشقی نبوتگوں. شیدا، تو نزانے کہ یک وت کشی آ ہم شاخ دنیا مجازی بازیں ٹوہیں گپے. پٹت؟ چونکا؟ پٹت ہمشی کہ وتی سرا دور داتہ دگہ. اے کاگدی پہ جنکے نوشتہ، شیدا نامی، کہ من وتی سرا دور داتہ پہ تو پٹینتہ. تو دگہ پچے ارس لیمپہ؟ شمبل دلدوست. دلدوست عاشقی بیتہ، ڈامپے نہ بیتہ واللہ. بچاگہ عاشقی ہاں، ڈامپے ہر چوڑے بیتہ. منی پارٹی بیتہ، منی وڑے نہیں بیتہ. یا شہ مرید تو یا کہ دلدوست. بس کیا؟ تو زانہ من چی گوشتہ دلدوست؟ من گوشتہ کہ شگی سر مہ گوانکو ایں، شی انٹرنیٹ ءَ چت کن وتی دیمروی ءَ دنیا ءَ گندی، چہ ہبر ایں، چہ حال ایں۔ من نزانتہ کہ شی وتی جنینے چت کنت۔ بلے مزار دریگتیں، شی ہمو سر بکپتیں، بپٹتیں، شگی عکس معاشا مگپتیں، اے دل لاپکانی شنگیں کتے۔ گڑا شی زان دنیا دست کئے۔ گڑا انٹرنیٹ ءَ مردم شری سر سر سوج کن وتی دیمروی ءَ۔ ارسلین مبہ، بیا پیسر بہ۔ بیا بریں۔ بیا دیگہ۔ ماما، کاگد، کاگد ءَ بوان۔ عاشقی ابرام بوان۔ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ عاشقی ابرام بوان۔ رند چہ منی مرکا، منی روت و سگندکان ہر ہدا دوستی چت، آیان منی پتا بدات کہ ببارت شیدا جانی ملکش کل بکن۔ او ای کاگدا کہ ہر کس چت منتوار باں، آئی شیدا جانی دستا برسینیت۔ بچہ ادا بچہ کچکول آباد آدرسی نوشتہ، کچکول آباد کنڈگی سرا مومنی گواش کرا زردین درے۔ مئے شمئے حقیں گڑا چہ روت سگندکا پاک مچ بکنی ببریں وتی پتے بدینا۔ بچا کاگداں ببریں ہمودا کچکول آباد شیدے دستی بدیں۔ بگو ہنگہ من ڈامپی نہ ہوں۔ بچہ دل دوست و نہ مرتہ، دل دوست ہمشگت کہ رہ کاپت و ندی وت چمو۔ اوف، تو زانے عشق گپ بی من ہوش سر روتیں۔ شری، کچکول آباد کجا ایں؟ من چے زانو کچکول آباد کجا ایں؟ مشمئی کش و کران کہ نہ۔ منی حیالا ہجی استان نہ۔ باریں کجا ایں؟ برادر چه شیدایی؟ چه گنوکی؟ چه گنوکی سر دل دوست کپتہ، سر تو کپتہ؟ تو بگو کہ من بزانو۔ تو گنوکا، تو عاشق و تو نہ دیگہ۔ اوہو، بے ترانہ بیتن راست گوشی۔ سلام علیکم۔ من شک شما جاہی روگی گے، شما را برا رسینو۔ چون شما را؟ کر؟ گوشم کہ شما را جاہی روگی گے، شما را برا سر کنو۔ بیا واجہ، اشان مئے سیاد وارد نہ۔ اگہ اللہ مردما چیزے بدا، اشان چم چہ حیرانی دانک سر بان کایاں۔ ہاو رے گاڑی، ہاو۔ بازار؟ مرد کہ تہ گاڑی ہیں جاہ نہ، عینکی ہم چم ہے۔ تو شد نوہ ٹوپ نہ، ٹوپ لوگ نہ مجبی؟ ٹوپلی و ٹوپل جان ہے الما۔ بلے گاڑی چہ کجا؟ آ ہم کجام گاڑی؟ پکا۔ یا کہ کجام گاڑی یا کہ کجام ٹوپ۔ شی الم تو بزاں یا جا ٹوپ کی لیڑ داتا و گاڑی اش داتا۔ بچار تو، بلے ہدا بکن چہ وتی زحمت و کوشستی بی بی۔ او، گڑا تو گوشے یک روچے جہد کوشست شامبل؟ تو نامدا کنے منی موٹلا؟ مردم یہ زمانگ اگہ وتی مالا موارت مپوشی گوشن گجوکے۔ اگہ گاڑی کی چوشیں پاد چیرے بی، گڑا مردمان دپ چہ حیرانی پچ کپی۔ مردم نزان گوں ایشان کجام سازا ناچ بگی۔ وانگیں دپ پچاں۔ بیا، بیا، بیا۔ جانب! جانب! چیے؟ ٹوکی دران درو کوبل کرے۔ و لیٹان جانی گون کن۔ شر۔ بلکہ دیر یاد۔ شر۔ توڑے ہنگہ در نبیتگ ڈنو، ہزار یک کار ماہ ہستی۔ یہ آزمائشی کارا ہمے بیت ما درو وتی سر و سیران سامان زورتگن۔ گڑا نوہاں تو سر ہوشا بھرو برے۔ گڑا ما این چکے ملک روگیں، کلام گپتہ آزمائشی مارا گرگ لوٹی، حق این آزمائشکان جواب بدہ۔ تو پیسر رو سیرے سامانان زورہ۔ ہانی آزمائش دیر نبی۔ شما زی کنی برای؟ و رند آزمائش ہر چی کنی بکن۔ شر وجہ تہ برزان۔ بری مردم ور۔ برو در بند۔ عادت بہ ہر چی خبر۔ نوٹ وش نہیں۔ دودا بچاری۔ دروت درہبات، جوڑے شما، ڈڈے شر جوڑے، بمباٹ تیارے، دودا تا چطورے؟ منی الا بوٹ سوٹ نیمگے سار گپتگے، گاڑی گوان روگائے۔ شر گڑ منی اے رایا گراز نہیں۔ ما شما را رخصت کناں۔ واشیں، اللہ بہت۔ او کہ دردان دار نوٹو بوت زنڈیں دروگاں۔ من پہ شگہ ہزانے حال ڈوبیر رستہ۔ بی عمر۔ چون نار ہزانے شی گیری آتا؟ شی بابا سر یا باد بات گوافت جتی ٹوپے۔ سوار برے بابا۔ دروت درہبات۔ سلام علیکم۔ وش جوڑے؟ سلامت ہے۔ نوٹو سکی شوقی گاڑی۔ ایشی و سک پہ ترا ڈولدار، سک ترا ورداشی۔ اے من وا مرچی گو دستان وت سئے رندا پہ دل ستک ہنچو شوشتہ کہ پورا زاناں مرچیگیں روچا پورا گوشا چہ اے کمپنیا کشتہ۔ تو نامدا کنے گاڑی، ڈولداریں گاڑی، تو نامدا، تو پٹ ندا، تو ماشاءاللہ۔ واجہ، ما وتی شودان چوش کہ آدینک کناں۔ کارت مبی۔ پیروز جان، مترگو ہنچو یک آپی بکش، بس۔ نہ، نہ، نہ۔ واجہ سیٹ پول، منی سیٹ گاڑی باید ہر اداری توکا سئے سئے رندا شر شودگ و مشگ و پاکرگ ببی۔ پرچا کہ منا دگر سرا بھروسہ نکن، منا ہوست ہچ کسانی بد وتی دستا باید ہم منی وتی جند دستا شودگ بی، تا واجہ سیٹ پول۔ نہ واجہ، پاد بریں کہ من انکہ موہ نے، ما شما پہ کہ بریں زمینان بچاریں و قیمت و بہا بکنیں و پہکانا بزورم۔ پادے بریں ما شما۔ ہچ ورائے؟ شما زر دا؟ نہ، شی اگہ زر بداتینا ہم نہ زورتگ تا۔ ایشی مزنی واجہ، ایشی مزنی سیٹی۔ تو پریشان مبے۔ ما و ہم دون شون پہکان ورو۔ نہ، نہ، شاید دست نہ جنے۔ شون بیل۔ تو مرگان بچے ود گردن۔ جوڑ را کجا؟ واشے برابرے؟ شامبل ہوا تو؟ جوڑ شما؟ چطور شامبل؟ تئی مات چونے؟ مروارے چطورے؟ شکریں، واشاں، سلام رسول۔ مگشان لوگا داہم بہ تورگا۔ شان نگنش پاتکا و اتکا راندا۔ آ پکیر شوک بے سودن توار کن یہ بابا۔ شامبل، ما روگیں ہما آزمائشان راندا نا، تو صحیح بود دیگہ۔ باریں۔ بیا۔ انشاءاللہ کہ پہ واشیں کاری روگی۔ خدا بکن کہ خیر ببی۔ دردانگ، بچا آ تئی پہ زمینان سرا۔ اگہ 10 سالی بو، بگوئی پسانی کہ من پہ دودای سیرہ یورتے ہاں، ایک بار شہر درون زورتے ہاں، شان آپکا بکن ندرو۔ اشکتے؟ گوتاں۔ ارے گوشے۔ آ، پسیں دودا آپکا کنے پہ سیرہ۔ چابیاں ہاں تئی پیسہ کرا۔ چابیاں بگر اشپی لائٹاں چالو کنے۔ او بے؟ او، یہ سو دیشی۔ شامبل، سرپدی کن۔ شما برے، شمار کار نی، ما وت ایر را سمجھینونی وش۔ بیا میار بنا کجا؟ اللہ میاری۔ وش بده۔ چون اتن ترا؟ بلے شوگرے نگوشتت پہ پسانی آروس دودا آبکاہ بکنے۔ زان تر چون کو گڑو؟ چون تے بچہ؟ بیچارگیں دلدوستو کو اللہ۔ دلدوست؟ آئی پچی؟ دلدوست باور کن پہ حقیں۔ یا عاشقی موتی پہ بہا زیرگیں۔ گڑا پہ ہمیشش گوشتہ بازی عاشقی بیا موت مری۔ تر دلدوست گوشتہ، الم، الم۔ شمبل، ناکو گوہرام شو۔ دودا شو گوا۔ چی گوشتی؟ چی دودا آبکاہ کن یا پساں؟ من سرکچ نوا۔ کر تو آدی؟ آدی نہ اشکو، آن چم کہ دیگه جای دان۔ اللہ بگوانا۔ بیا گام با۔ اللہ من سر نورانڈی۔ جانی چی؟ شمبل، او شمبل، بوشت، بوشت۔ شمبل، بوشت۔ دمانی بدار۔ ہاں، چیے؟ یا شمبل، تو صحیح نہ؟ اچھے بلوائیں سیٹی آتکا میشے ملکا، تو بیا، تو برے۔ سیٹی؟ او، اچھے بلوائیں سیٹی۔ من نی تو دئیگی بی بی، من وت زمین چیشی زوراں۔ بلکہ چیدگراں کم کہ گرانتری قیمت کند، ہیچ پریشان مہ بی، گونی گپ کنان و حیر بی۔ گپ تو واجہ من وت کناں، مئے ملک مردم پاکیں مردمان یک پہ یک زانوں۔ تو بس ہمے شرکت وتی ماڑیان جاگہ گیشین و شر پلگارے، رندا یہ دے گپان جنگ من وت سرے، من وت رندا گوام کن تو واجہ۔ نہ، نہ، نہ۔ تو نوٹوپ۔ من چی نوٹوپ؟ واجہ من معافی لوٹوں چہ تو۔ باز باز معافی لوٹوں۔ نوٹوپ، تئی نام پہ دروغ جکستا، پہ نوٹوپی جکستا چون انت؟ واجہ، من گوشاں اول تو وا، پدا ہم تو وا، پدا ہم واجہ وتی جند۔ اگاں ہم واجہ دست بندیں، یار جان نہ مرتا۔ تو ہمیشی چارے پا مہلوک پر ریتکا سیٹ نیمگا۔ ما بجان بجان زگال وتی یل کتا، ما آتکو شمئے حال دئیگا۔ شمبل جان شین سیٹ آتکا پہ مہلوک زمین لوگاں بزیری۔ بلے افسوس، بچا، بیچارہ ایشان دستا کپتا۔ کوڑی بچا، مردم گندی دپلے بزن بچا۔ بچا من دروغ نہ بس، بچا۔ شر گوشی واجہ، زر کہ منی کنگلای دستان ببیتیں برو، مردم من بروسہ کنه۔ نہ کہ نوٹوپ و یار جانی۔ من چی مانو واجہ؟ السلام علیک۔ سلام علیکم واجہ۔ باشی شما سلامتی۔ وعلیکم سلام۔ اے، بیا شمبل، بیا، بیا، بیا۔ اے نوٹوپ ہر جا وت گون کن۔ شمبل تو بدا، بدا۔ واجہ پجار کنے۔ واجہ ای، مئے حالکار و خبرنگاریں۔ ٹیٹی بچکی۔ بلے بے وسی، بیکاری ءَ چی بے وسیں۔ واجہ کہ تئی دست ءَ رسیتیں، دست یہ گر ثواب ایں۔ واجہ وشاہتی مئے ملکا۔ من شمبلوں، شنبہ روچکار۔ منتواراں۔ من ہما وتمیراں، سعید وتمیر۔ اول شمبل، تو بتت، بتت برو لوگا بنند، شاہی بگو برو زمینان سرا۔ برو زیت ہمیں دمانا برو، زیت۔ پرچے باریں واجہ؟ ہاں؟ پرچی؟ کم بہتاں، اگہ بہت و باری و شانس بیائے شمئے دروازگ ءَ وت لوٹیں ڈوکے بجن، شما پاد نیائی۔ یہ واجہ یہتہ شمئے زمینان پہ چونت قیمت بزوری، شما گوشے پرچی؟ واجہ چہ درستیں ملکاں مئے ملک گچین کتگی۔ سباتریں ترگیں، چارگیں، شپیا لوٹی مردمان گوں گپ کن۔ واجہ اگہ چوشیں مارا ہم لیبجاہے ہاں، شما بیائے، اینچو ہزمکار مئے ملکا ہچ ملکی نیست۔ درو ورنا ہمو مچ انت۔ واجہ بیائے ما گل بیں۔ مہربانی شمبل، مہربانی۔ ہر جا شی وت واجہ ٹیم نیست، واجہ وت زانت چی بکنتیں۔ واجہ ٹیم رسیت کہتیں۔ برو، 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 مہربانی، برو کولی گوں۔ وت زانت چی بکناں۔ برو۔ بس۔ شریں، اگہ موہ بو رندے آئیں شمی لیب جاہ ہم چاریں واجہ۔ لیب جاہ؟ لوٹے لیب جاہ ہم بزورے؟ لیب جاہ و دولتی ہے واجہ۔ نہ، نہ، بلی گپا۔ آ زمینا کئیگیں آیاں؟ آ زمینا۔ اے زمینا؟ ہاں، ہاں۔ اے زمینا پہ مئے وتی مردمانیگا۔ ہاں، باز شریں، اچھا، شانا پد چارینش گڈا۔ مئے وتی مردمانیگا واجہ۔ نودان جان پادا، شاباش، پہ نودان چاپ بجنی۔ واہ واہ۔ ہنی بلکہ نودان وت ہم نزان من پچے لوٹائینتہ۔ بلے شمارا یک گپے مروچی گوشاں، دلگوش درستیں بچکاں۔ من نودان ءَ سرمستر گروہ موسیقی کنگوں۔ پچی کہ مزاری جاہا بگیپت و چد بعد سرمستر گروہ موسیقی ببی۔ پچی کہ شر شر سکتہ و شریں ورنایی بوتہ ای چند وہد۔ شر نودان؟ منتوار استاد۔ چاپی بجنی۔ من پہل کو استاد جان، بلے منی ای توک توان سرمستری گروہ موسیقی نی، آ ہم مزاری جاگہ۔ یہ چہ ہبرے نودان؟ نہ چہ ناکو شمبل ءَ نگوشتگ کہ ہر کسا واہگے بیت، اللہ جان واہگا پورا کن۔ بلے۔ بلے چی؟ بچار، من ہنو شما درست ما ای لیبجاہ چون رہ گیت، چون افتتاح کو؟ شما زانی؟ نزانی دیگہ۔ بازیں کسی نزان، بلے دودا و مزار شاہد ہم۔ آنی کہ پیسر بوتگن شاہد ہم۔ ما چنکہ تکرو ایرانشہر کو۔ رند چہ ایرانشہر ما 100 بر کرایہ دات رپتگیں وت ادا، آنی کہ دیستہ یک کلینگ در گیت، ورزشیں کرت۔ ہمی کلینگ ما روپت و سپا کو، تا مروچی ما پہ ای جاہ رستگیں، شما تہ ای لیب جاہ نشتگی۔ بچار نودان، کول استاد شمبل ءَ قرار نہ، ہموک وہد مئے شمئے سرمستر و زانتکار مزار بیت یا یکے۔ ما شما درستاں دیمروی لوٹی۔ واہ واہ۔ پہ ای ورنا چاپ بجنی۔ شاباش۔ نودان جان، ہنو سرمستر بہ گروہ موسیقی، تہ تئی ہزم تالان ببی، درستیں ورناہاں وتا باور بکنن۔ بلے۔ بلے چی؟ استاد شمبل، تئی یک جستے کنوں من۔ مئے شمئے جوانانی ورناہانی توکا پچے چشیں ازمگر نیستیں کہ مئے یک مزنیں ہنرمندی ازمگری مرت شت پاد بیا آئی جاہ بگری؟ حقیں گپے ات۔ مئے شمارا مزنیں ازمگر باز کم انت۔ بلے بژن و اپسوز شیگیں کہ وہدے استاد مزنین مری، آ استادی دیوان گروکاں گیشترن، اپسوز وروکاں گیشترن، بلے زندگ آگی قدر نزانن۔ شاعر گوشی، یک بری ما کہ چہ ای ملکا شتیں، ای زمانگ مارا بیاری چہ کجا؟ بلے ہنو چو نہ، ہنو شما ہستی، نودان ہا، مزار ہا، دودا ہا، شما درستاں ہستی۔ چیے گوشے نودان؟ پہ ہدای امیتا من تواناں۔ واہ واہ، پہ نودان جان چاپ شریں بجنے۔ نوں من شمارا جست کنوں باریں، شمی حال چونے؟ ما شما چیے گوشیں؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ منتوار، من ندرو۔ تمرین کنی۔ شما ہم برے۔ تمرین کنی۔